عون ماتت من طلعوها. ومن خيل شافت قصة اخوها، يا حسين روح ام عون ما تعوفه، وبس ظلت من اسراها. هذا الجرى وصار يا عالم ترى بحال العقيلة، الشام ما يعرف مخد. ام عون ماتت من طلعوها، ومن خيل شافت قصة اخوها، ويا حسين روح ام عون ما تعوفه، مكسورة طاحت هاي الشعية، يعني العقيلة رادت اهل، يعني العقيلة رادت اهل. الموت جاي ياخذني حسبة.